जो आज एक बंदा बच चुका है, जिसको मुझे आसमान को छूते नजर आ रहा है, जिसके बारे में मैंने शेख जनरल वाला अब्दुल अजीज से मुख्तलिफ फरिश्ते निकले हुए। मैं अपनी तकरीर से शुरू करना चाहता हूँ। अपनी मदीना जाना हमारी दुआ के वजह से इजारा मुशाह सलाम जो पर उदार मिले और दिन की रात जो अपने तरफ आते हुए साथ ही गाड़ी गाड़ी की शिकायत आम रंग बरकत अता फरमाकर मौसू की खिदमत को कबूल फरमाए। आमीन। मैं तो अकेला ही चला था जाने में मंजिल मगर, मैं तो अकेला ही चला था जाने में मंजिल मगर, लोग साथ आते गए कारवां होता गया। वाखिर दावा अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व বারাকাতুহু। যে একটা টেবিল আছে, পেরিসের খাপটা মাইক্রোফোন আছে, এটা তারগুলা ঠিক আছে আছে না? আলহামদুলিল্লাহ খুব বেশি আরাম দিও না। अपने कासिर आलम के बाद 3 क्लास से अरबी तकरीर के लिए मिजानुर रहमान को तवज्जो देता हूँ कि वाय और अत्तक़वा रशदुल खैर पर फिर पेश करें। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन والصلاة والسلام على رسوله الكريم أما بعد. قال الله تعالى في القرآن المجيد: بسم الله الرحمن الرحيم: فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى. سورة الليل. سعادة رئيس هذه الحفلة المباركة وإخواني وأخواتي في الله، إني أريد أن أتلى أمامكم كلمات حول موضوع التقوى رفق للخير. يا الأخوة، أولا أذكر أمامكم ما هي التقوى. التقوى يعني أن نجعل بيننا وبين سخط الله وقاية بامتثال الأمر واجتناب ما نهى عنه وزجر. فالتقوى شامل لجميع الطاعات والحسنات. سأل أبا هريرة رضي الله تعالى عنه: ما التقوى؟ قال: هل أخذت طريقا لشوق؟ قال: نعم. قال: فكيف صنعت؟ قال: إذا رأيت الشوك عدلت عنه أو جاوزته أو قصرت عنه. قال: ذاك التقوى. أيها المسلمون والمسلمات، من المهم جدا أن التقوى أسبق للخير. لماذا؟ لأنها سبب لتيسير أمور الإنسان. قال الله تعالى: ومن يتق الله يجعل له من أمره يسرا. سورة الطلاق. فقال الله تعالى: فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى. سورة الليل. التقوى هي سبب لمعية الله. فقال الله تعالى: واتقوا الله واعلموا أن الله مع المتقين. سورة البقرة. لأن تقوى الله سبب لنيل العلم وتحصيله. قال الله تعالى: واتقوا الله ويعلمكم الله. سورة البقرة. لأن التقوى سبب للخروج من المعصية وحصول الرزق والسعادة للمتقي من حيث لا يحتسب. قال الله تعالى: ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. سورة الطلاق. لأنها سبب لصلاح الأعمال وقبولها ومغفرة الذنوب. قال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. سورة الأحزاب. أيها الإخوة، ومما يصدر بكم أن التقوى سبب للإكرام عند الله عز وجل. قال الله تعالى: إن أكرم عند الله أتقاكم. سورة الحجرات. فكذلك التقوى سبب
Akala